مشاهدينا سعد الله اوقاتكم ومرحبا بكم الى عدد جديد سنسلط الضوء على الحديث والتحليل والمناقشه على فتره الانتخابات. طبعا في الوقت التي ظهرت في الجزائر فئه الاضرابات، هناك فئه اخرى نادت بالانتخابات، فئه ضحت بنفسها من اجل الوطن وفئه اخرى ضحت بالوطن من اجل نفسها، فئه تقضي ليالي بيضاء من اجل استعاده الوطن، وفئه اخرى تقضي ليالي السمر حتى لا نقول في اي اماكن، فئه تعمل في الواقع من اجل التغيير الى الاحسن الجزائر، وفئه اخرى تعمل في المواقع من اجل تخريب الوطن، فئه لم يصلوا عندما وصلت الجزائر المفترقات لكنهم وصلوا او صلوا اقول عفوا على الطرقات. طبعا الكل يعرف والكل يعلم 12 ديسمبر من سنة 2019 حدث هام في تاريخ الجزائر المعاصرة، حدث أرجع وضخم كثيرا لكن لم يسلط الضوء عليه في وسائل الإعلام إلا من جهة أخرى. شعب ندد وطلب وتكلم وتحدث وعبر عن آرائه وأفكاره في كل المناسبات رافضا للانتخابات، لكن من جهة أخرى سلطة عقدت العزم ليس أن تحيا الجزائر لكن أن تكون هناك انتخابات بنفس الوجوه القليلة القادمة أو خارجة الأفغان أو الأراندي. طبعا ما هي المستجدات في 12 من ديسمبر؟ إن هو الجديد كيف الآن سيواجه الشعب الجزائري الذي رفض في جمعات عديدة الانتخابات، وجد اليوم نفسه أمام الواقع في بعض الفئات حتى لا نقول أشياء أخرى صوتت وانتخبت والبعض الأكثرية رفضت. كيف ردت السلطة على الذين رفضوا الانتخابات وكيف رد الشعب الجزائري من جهة أخرى على مراكز الاقتراعات ومراكز الانتخابات التي فتحت؟ طبعا أسئلة سأحاول فتحها ومناقشتها وتحليلها رفقة ضيوفي المحترمين. مرحبا بك عبد الصمد. مرحبا بك يا سالم، مرحبا بك مرة ثانية وتولي ليكتور ليكتريز الجيري باخت. شكرا، مرحبا بك خويا جمال. شكرا شكرا سالم. خويا يزيد مرحبا بك. السلام عليكم. واخويا مجيد مرحبا بك ايضا. شكرا. واذا الحمد لله ثاني مرة لكم اذا زاد يظهرنا ذاكنا الجيري بارت. طبعا ابدا بك زميلي عبد السمار، اعرف بانك كالعاده تقول ما رانيش مليح، طبعا واعرف بان اليوم ستكون ايضا لست على ما يرام. 12 ديسمبر يا عبدو، وكان السلطه قالت للشعب لن اعترف بالارض بالجمعات التي قمتم بها منذ 22 فبراير. كيف هو أول تعليقك؟ شوف أول تعليق دابور، مرحبا بكم مرحبا جمال يزيد ميليتون دونك سانديكاليست، خونا مجيد تانيك ميليتون موم دو بليزيور كوليكتيف هنا في الجزائر، خويا جمال ارتيست كرونيكور. دابور ما نقدروش نكونوا ملاح، كي تشوف دابور الإعلام الجزائري برك حتى واحد ما راهو يهضر، ما كاش قناة إعلامية جزائرية راهي تتكلم على الملايين من الجزائريين راهم في الشارع. نقول ملايين ديجا اليوم ملايين، كي تشوف هذه تقدر تكون مليح. والوغ كو بون لو ان تي في حنا قلنا بلي زمان كانت عندنا غير اليتيمه، كنا نضحكوا عليها سميناها اليتيمه، قلنا بلي كنا كيما برو بروند ما نبليش كي سعيد سعدي كي انفونتي ان كونسيبت لا كوري ساوديت، لا كوري ساوديت حنا الجيري وني اون فيزيون بين لا كوري دو نور والعربي ساوديت. اليوم عندنا اليتيمه ومشتقاتها اليتامى، اليوم اليتامى ديجا سا عيب وسيت اون ريغريسيون. دوزيام ريغريسيون، شوف السلطة حبت دير الفوت، حنا فهمناها دون بليزيور سيميسيون علاش السلطة حبت دير الفوت، حبت دير الفوت لأنه مصداقيتها بارابور لا كوميونيتي لا كريديبيليتي تاعها بارابور لا كوميونيتي انترناسيونال. ولكن كي تشوف بلي خو بوتفليقة اليوم ناصر بوتفليقة يروح يفوتي بالبيير افيك بروكي افيك بروكي بروكيوراسيون تاع خو عبد العزيز بوتفليقة يروح يفوتي، يعني السلطة في الجزائر تتمسخر بالشعب الجزائري وتتمسخر بهم، تقول لهم بلي هذا الفوت بلي رايحين العصابات وشكون اللي راح يفوتي كيما بوتفليقه وخو راح يفوتي ضد الرحيل تاعهم. واش صرا اليوم؟ انا مانيش مليح، علاش مانيش مليح؟ راني مليح ومانيش مليح بريفمون، راني مليح باسكو شفت بلي ملايين من الجزائريين خرجوا، يعني ما خافوش على 10 تاع الصباح لابوليس تضرب فيهم في الجي سونت، تضرب فيهم في تلمسان، تضرب فيهم في بويره، تضرب فيهم في قسنطينه. ولكن بعد كده شفنا بلي عدد كبير من الجزائريين بداو يخرجوا من العائلات باسكو شافوا لا ريبريسيون. زمان الجزائري كيشوف لا ريبريسيون كان يخاف ما يخرج، اليوم لا شافوا لا ريبريسيون ما خرجوا، خرجوا الشارع. دونك خرجوا ابارتي دو اون اور ادمي اكزاكتومون، من اون اور 20 اون اور ادمي لا باتاي دو لا غروند بوست ا ايتي ريبورتي با لي مانيفيستون. مع هذا الحراك قدر يستولي على الشارع ولا بوليس خرجوا، وشفنا واحد لي زيماج مانيفيك وين لي فول يزون بريزي لو كوردون سيكوريتير وين عملوا كاع تلاقوا بيناتهم. دونك معركه الشارع ربحها الحراك، معركه سياسيه
هذه ما نهضروا عليها باسكو مازال باش يربح الحراك ولازم بزاف ابعاد باش يربح الحراك. جميل شكرا. اتوقف عند النقطة التي قلتها. طبعا في الشارع وجود عدد كبير جدا من المواطنين الذين خرجوا رافضين هذه الانتخابات. واعود اليك اخي مجيد. طبعا العديد من الشعب في ربوع الوطن في ولايات عديدة جدا لم يستسلموا للامر الواقع رغم وجود عناصر الدرك اقول عفوا وموجود عناصر الشرطه، الا ان ذلك لم يمنعهم من ان يقضوا ليالي بيضاء من اجل هدف واحد هو وقف الانتخابات. لكن اليوم السلطه وكانها وضعت جانبا كل ما طالب به الشعب، فعزمت ان يكون تاريخ 12 ديسمبر هو يوم لتعيين رئيس بين قوسين. انا ربما ساتحدث نوعا ما je pense que une des personnes qui a théorisé cette histoire du temps qu'on prend dans un conflit où les adversaires s'adaptent mutuellement aux techniques des uns et des autres, c'est le Tocqueville. Grand penseur de l'art. Donc le pouvoir algérien, il a été, moi que je qualifie a priori de fasciste de par les pratiques et les discours de son chef d'état-major. Donc ils ont utilisé des techniques de gouvernance par la peur, par l'angoisse, c'est-à-dire provoquer l'angoisse, la peur, exploiter le respect qu'ont les Algériens par rapport à leur armée, parce que c'est la seule armée qui reste dans le monde. Dites injustement arabe, une véritable armée populaire qui est issue du peuple où le fils d'un maçon ou d'un manœuvre ou d'un fellah peut devenir général. Parce que tous les autres pays, c'est une armée d'élite. C'est-à-dire, les hauts gradés ne peuvent être issus que de l'élite. Ouais, voilà. Voilà. Donc les techniques qui ont été utilisées en Algérie, le peuple, les hirakistes, les révolutionnaires, comme on veut les appeler, parce que les deux appellations sont aussi correctes. Donc ils se sont adaptés au discours et aux menaces du gouvernement et celle du chef d'état-major et de l'ensemble de ses complices. Parce que les médias qui sont en Algérie, quasiment sans exception, excepté quelques journaux, entre autres Algérie Part et bien d'autres, qui essaient d'aller au contre-courant des ténors, eh ben, ils sont tous couchés devant les autorités. Donc le peuple, à un moment donné, s'est adapté. Il s'est adapté en fonction des réponses qu'il y a de l'autre côté. Et puis, n'oublions pas qu'on a de l'expérience. On a de l'expérience dans la contestation. On a de l'expérience dans la contestation, ce n'est pas la première. C'est depuis, on va dire, on ne va pas parler juste des événements de 1980 qui étaient dramatiques. Le peuple algérien a une expérience. داروا اعتصام ولا كان ادوات التواصل الاجتماعي تجعل الناس يتواصلوا معهم. مواقع التواصل الاجتماعي اصبحت الان نعمه لان الشعب الجزائري مكنت من توعيه ومكنت من ارسال يبقى يعني مراقب. جميل. في دائما في نفس الموضوع ودائما في هذه الانتخابات سيد جمال، طبعا بتاريخ 12 فقط ما زال اركز لكي ارى فقط وجهه نظركم. تاريخ 12 ديسمبر اليوم السلطة عزمت منذ شهور على أن تكون لك انتخابات، حقيقة وصلت إلى هذا التاريخ أو الآن الشعب الجزائري في 12 ديسمبر السلطة عزمت وهناك مراكز قد فتحت والأخرى قد غلقت والأخرى قد خربت يعني بشتى عبر مختلف ربوع الوطن. ما هي قراءتك يعني الآن السلطة هل وقفت ضد مطالب الشعب؟ أمام الجمعات التي كان ينادي بها الشعب الجزائري لا توجد انتخابات وفي آخر المطاف وجدت، ما هي قراءتك للوضع الآن في 12 ديسمبر؟ السلام عليكم. الشيء اللي شفناه اليوم تاريخ تاع 12 ديسمبر هذا 2019 راح يبقى تاريخ وين يعني النظام الجزائري يعني راحت له نقولوا راحت له هذيك شويه تاع مصداقيه راحت يعني ما بقات له حتى مصداقيه. بهذا الشيء اللي شفناه اليوم شفنا الشعب الجزائري كيفاش يعني دخل في سلمته وتعلم يعني بدا يتسيس دخل في اطار السياسه السلميه اللي شفتو نقولوا كما قلت انا ذاك
السلميه السياسيه، سيتادير اليوم الشعب الجزائري من 62 الى 22 فبراير 2019، يعني النظام هذا اللي من 62 اللي يعني لا كونفيسكي لانديبوندونس، يعني حال انديبوندونس على الجزائر، يعني لا تو في بور ابريتير سو بيبل، سو بيبل لا سما دار كلش باش يرضى الشعب بدون سياسه، يعني مي يردو يعني مانيبيولابل سوي اكسيتيرا. من وشفنا بلي الشعب الجزائري لي سوفي جوست اون بيريود دو 10 موا 10 شهور 6 وتعلم بالخف، سيدي لو بيبل الجزائريان ان كاباسيتي دادابتاسيون، وعي سياسي اكبر، وعي سياسي اكبر في يعني في 10 شهور الشعب الجزائري راه عطى درس للعالم ماشي غير لهذه السلطه هذه. اكيد عطى درس، والناس راهي الان الناس اللي تتكلم خرجت ماتنون على مود لي مانيفيستاسيون على الجيريان، سا فا ريستي دون ليستوار. سيتادير يعودوا ناس يقول لك شوف في بلدان باغ اكزومبل واحد اخرين c'est-à-dire dans un proche avenir, parce que les conflits sociaux existent, comme aujourd'hui en France, les gilets jaunes, etc. Et aujourd'hui, la grève ici en France. C'est-à-dire que Nas, Ouliokolo, ah, ils ont manifesté à l'Algérien. C'est-à-dire pour parler du côté du caractère pacifique que l'Algérie, le peuple algérien, il y a rien à dire. L'Alm B.S.R.I. L'Alm B.S.R.I. a taref bihad shab, bishilmet ad shab. Il la sulta al-haliya, les êtres d'atlium khadad kaf. Aller-retour, sakhla aller-retour, ou mazal hom, yitkelmou, intikhabat riasiya, ma fitnach la barre à 10% de participation. C'est un camouflé pour ce régime-là. Ou jamais le sénat. Mais qu'il a tard, Bénissa, enfin, nous avons fait un mouhtamak, Bénissa, il y a son ta, ou la tsouit 10% ou 5%, ah, d'aller, yani, nous voyons, fakat, nous voyons, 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 انا لو كان جيت مرشح ونشوف هذا لو طو دو بارتيسيپاسيون تاع 7-8% بالنسبه شحال عندنا في لايس ليكتورال ابري 24 مليون دي ليكتور بوتونسييل كيسك سي 7% 10% انا لو كان جيت مرشح نقول نحبس توت سويت باسكو علاش ميم غدوي على بالنا بلي ما يا با دو مينيما دو بارتيسيپاسيون يا با دو مينيما سيتادير يقدر يجي واحد خمسه لي كلون تاع بوتفليقه يقدر يجي Parce qu'on a des clones, ce n'est pas des candidats, ce sont des clones de Bouteflika. 4 FLN ou 1 LND. Ok. Donc, ce sera un président mal élu. Ce sera un président qui va être là pour être utilisé par ce régime. Non, mal élu. Dans un état de fait et non de droit, parce qu'on n'est pas dans un état de droit aujourd'hui. Parce que deux stores, c'est un peu. Donc, il y a des femmes, ou je vais être house. تحوس واش نتسيل الدماء طبعا في الان اليات و يعني نتائج سنخصص ايضا نقطه لنتحدث عنها اخي يزيد طبعا قبل بدايه الحصه وكان موجه الغضب بادئه على وجهك وانت الذي نقدت كثيرا هذا النظام ورفعت الشعارات في لا ريبوبليك وفي الجزائر الان السلطه في شيء والشعب الجزائري في شيء اخر لماذا لانها وصلت الى مرغوبها وقامت باجراء انتخابات في 12 ديسمبر تعليقك مش التعليق يا ولاد الجزائر الاحرار ماشي ذباب وشياطين راني نهضر مع الاحرار اليوم كنا عايشين في غرام نهار تاع اليوم نهار اسود واش عندي نقول نهار اسود كنا عايشين في الظلام اليوم 12 ديسمبر نهار اسود هو واش عندي نقول كيفاش بتعبير اخر كنا كيفاش كنا اسود انا كنت شويه نتمنى اليوم يجينا يطلع علينا الشمس ويطلع علينا النور ويجينا الاستقلال رانا شفنا ما جاش مازلنا في الظلام ومازلنا في الليل يعني بمجرد انهم قبلوا فكره 12 ديسمبر اننا في ظلام يعني ما دام لا يوجد هناك بعض نجائز لم يفرز رئيس جديد الى حد الان حتى ناخذ هذه النتيجه مسبقا يا شعبنا يا الاحرار شياتين مانيش نهضر معاكم ريحوا واخا مانيش نهضر صوتك شويه برك ارفع صوتك شويه مابغيش يسمعكم مليح صح رانا عايشين في ظلام نهار اسود على الاحرار اما الشياتين والذباب ما راكم رابحين والو ما راكم فرحانين تحبوا الظلام وتحبوا الذل وتحبوا الظلم نهار اسود نهار ظلام طبعا راني مقلق فقط بيو دبرك اخويا يزيد
في الاسبريت دو يزيد تقول كاش كاين في قلبك خرج خرج طبعا الملايين انت شاهدك يا زيد الملايين عبر بكل حريه وطلاقه واش سمع صوتك سمع صوتك نجيبوا الاستقلال باش تولي للضحكه باش نضحكوا ونفرحوا ان شاء الله ان شاء الله يعني. الاحتلال هذا قوى علينا ما طول بزاف وكنسمع انا دوكا في الجزائر الوسطى ولادنا وبناتنا واللي قدنا وكبار علينا راهم ضروبين راهم بالدم راهم يداوي فيهم في المستشفيات في مصطفى باشا وفي السونتر سونتيل تما في الجي سونتر واش هذا كي نشعل التلفزيون تقولوا كاع فلسطين هم تنضربوا ويغيضونا بيان سور غيضونا فلسطيني غيض كيفاش ديري مع الجزائري ما عندكش انا غيض قبل الجزائري قبل من فلسطيني خاطش انا الجزائر راني منها راني عايش فيها وهذوك اللي تنضربوا نعرفهم انا فلسطيني غادي نشوفها غير في التلفزيون هكذا كوطا نيوت بكيني فلسطين واش تحبوا كيفاش تحبوا على بلادي على شعبنا واش صاري ماشي غير نبكى انا يتقرمد واش مداري لنا طبعا لابد لليل ان ينجلي ولابد للقيد ان ينكسر عاجلا ام اجلا عبد السمار الان في حيثيه الانتخابات في 12 ديسمبر في الظروف الان خلينا الان نعود لنركز كثيرا حول هذه النقطه التي يجب ان تسمع ان كانت هناك شعارات سمع صوتك انا اتاسف للقنوات اليتامى التي نسميها بقنوات اليتامى انها لم فقط غضت الكاميرات وتركتها جانبا عن بعض التفاصيل وركزت حول تفاصيل لا أهمية لها الآن حول مستجدات الانتخابات في بعض المراكز هناك كيف قبلت السلطات أو كيف قبلت الدرك الوطني والشرطة عناصر الأمن الذين رفضوا أن تفتح مراكز الانتخابات على سبيل المثال شوف لا كونيغتا يا زيد تبدا ربي سي لو بوان ديبار للحاجات اللي نهضروا عليها اليوم حنا لازم نفهموا اسكو هدف الحراك كان هو انه ما نديروش الفوت على 12 ديسمبر اسكو الهدف الاساسي انه 12 ديسمبر ما يندارش باسكو حنا كي الحراك كيبدا وشو الهدف تاعو الاول انه ما تكونش هناك عوده خامسه فهموا مليح في البدايه نو سيتي لي ليمون ديكلونشور الحراك لو كان ما كانش كاين عوده خامسه الحراك ما يخرج ما يكونش حراك باسكو في 2014 كانت كاين عوده رابعه ما كانش كاين حراك خرجوا بركات خرجنا حنا شويه جماعه من طططط حنا كنا نديروا لي راسهم بلوم ولي مانيفيستاسيون في الجزائر كنا 15 20 حتى واحد ما كان معايا يجي معنا ليس نفس المعطيات يا عبد الفتاح يعني المعطيات اول من المعطيات لا برينسيبال دوني لو سانكيام موندا كي دار الحراك الحراك نجح كي كسر العوده الخامسه كي تكسرت العوده الخامسه هنا الحراك بدا جاتو الفكره الثانيه هي تغيير النظام ولكن كي دخلنا في فكره تغيير النظام انه الحراك استهزا بالنظام الجزائري ما فاقش باللي النظام الجزائري ما راهوش غير بوتفليقه والسعيد وخوه ناصر وجماعه حداد اللي رفدناهم في ليله ونهار باسكو ميم حنايا شفناو مليح حنا عايشين هنا في الخارج بزاف من الصحافه الاجنبيه يهضروا معنا كيفاش النظام الجزائري طاح في ليله ونهار ضحكوا شاطو الصابل تمتم حدد في الحبس تمتم ضحكوا تمتم علمي وبداو يطيحوا كاع طيب لوح في الصيف يعني اون سي موا سي غار دو فوار ان ريجيم كي سيفوندر او سي رابيدمون اون سي موا مي فينالمون واش الحراك ما فهمش انو سيتي با سا لا فيغيتابل ريجيم سو نيتي كون فاساد هادوك اون افي طومبي دي بيرسون كي لحقنا دوكا الديرني فيراج كيبقاو خمسه ولا سي فوندرودي على لو 12 ديسمبر كوم اون انولي لا بروميير زيليكسيون المؤسسه العسكريه عندها واحد الذكاء عندها لو فيس دارت لنا الفوت على 9 جويي وعطات لنا ليليزيون بلي حنا الشعب اللي قدرنا نحيوه وبعديك انا دومي لو 12 ديسمبر دون سون اسبوار انا دوني ان بو دو فورس من الحراك بو لا فيبلير جوسكو ديرني مومون دونك هادي الخلاصه الاولى اليوم واش هو هدف الحراك الحقيقي لازم نديرو عليه نوفيل ديفينيسيون انا بور مو يفو ديجا سو بروجيتي ابخي لو 12 ما لازمش الحراك يحبس الحراك هو طلب تاعو تغيير النظام كما كان يقول خويا كما يقول خويا يزيد سي لو شونجمون دو سيستيم لازم احرار الجزائر يتلاقاو بيناتهم ويتفاهموا على خريطه سياسيه جديده هذه الاولى دوزيام لو بريمي دوزيام كونستاس نتفاهموا عليه يا جماعه كاينين شياطين في الجزائر كاينين هذو النهار والشروق وكذا يخدم معاهم ناس عائلاتهم هذو كاع سون داكور معاهم هذو ناس راهم داكور واش معناتها كاين شياطين في الجزائر كاين عدد بالك اقليه بلك شوف الجزائر لا غالب ما عندناش جامعه تخدم ونا با دي سوسيولوج داروا دي زيتود سور لو تيران ونا كالكوزان مي سون با نومبرو ونا با ايمانويل تود
n'y a pas de structure d'ailleurs. Il n'y a pas de structure académique, on n'a pas fait de cartographie. Malgré ça, comme je disais tout à l'heure, malgré ça, le peuple algérien, depuis le 22 février 2019, il s'est adapté, il a progressé d'une manière extraordinaire, malgré cette absence. Le peuple, il a fait ce qu'il fallait faire. Il fallait faire. Ou alors, il y a un aqli qui est fait. Il y a un chiétien, ou il y a un homme qui est fait de l'intérieur, ou il y a un homme qui est fait de l'intérieur, ou il y a un homme qui est fait de l'intérieur. حكينا على الدنيا الفضاء يزيد ومجيد كي الناس اللي هم خايفين يقولك ما بلاش الحركة ده رح يدينا نتغاف في كومنتات احنا انا اولايف انا نتغاف في كومنتات كي دي كومنتات يقولك الحركة ده اللي مانيبولي بار رشاد اللي مانيبولي بار لو مارك اللي مانيبولي بار الانتري احنا لازم نديرو اي نوفيل غوديفينيسيون دو حراك و غوبارتير ا زيرو في تعليق جيد حول الاخيرة في هذه النقطة توقف عندك عبد الصمد اخويا مجيد طبعا تحدث حول الهدف يعني البيوت الحراك الان هل سيغير من اهدافه من حيث وسائله الان بعد خروج الان طبعا الانتخابات خلاص قاموا بها ننتظر الان ينتظرون رئيس في حاله وجود هذا الرئيس الذي ان عنده وجه كيف سيقابل هذا الشعب الذي يرفضه هل الان من الضروري ان نرسم خريطه طريق جديده ان نعين مبادئنا وان نسير في كل جمعه فقط بدون ترسيم الاهداف ماذا ينتظر الان ماذا ننتظر من الحراك بان يقوم بدور فعال حتى يواصل مسيرته Bon, en premier lieu, j'aimerais bien revenir sur ce qu'il a soulevé. D'ailleurs, on l'avait soulevé la dernière fois à la chiatine ou garder les mots qui me gèlent à la mahar, chourouk ou même avec Kéninès. Mais à la belle, on se garde les médias ou les médias ou les médias. Les médias. يمشي مع الوقف لو كان غدوة تكون قوات أجنبية تدخل للجزائر هذ الناس اللي راهم يشيتوا ويسيغ لي شوسور دي فاشيست كي تيان لو بوفوار ils vont faire pareil avec les forces d'invasion éventuelle laïsta voilà je vais vous le dire ces gens-là ne méritent aucun respect ni considération ils ne sont qu'au service que des puissants, de ceux qui tiennent la barre. Maintenant, on revient au Hirak. On revient au Hirak, quelle perspective, qu'est-ce qu'il faudrait faire, etc. Quelle que soit la personne qui sera désignée, parce qu'on parle des taux de participation, n'oublions pas que les taux annoncés, moi je dirais qu'ils ne sont même pas à 10% vrais, c'est-à-dire le taux que cette instance, l'ANI, dont le président il a balancé un torrent de mensonges de toute façon tout le monde s'est rendu compte il n'y a même pas je vais vous dire sur les 8% ou les 7% qu'ils avaient annoncé moi je dirais il y a moins de 1% hier j'ai eu une conversation avec une dame qui travaille pour un laboratoire au Canada donc c'est une dame qu'on ne peut pas qualifier de politisée mais il était très intéressé par le départ du régime. Non. Et il a eu des échos qu'on voit sur les 100 000 inscrits au Canada, il y a eu 11 000 votants, alors qu'il n'y avait pas de votants. D'où ils ont fait sortir ces chiffres? D'où? Et puis il y a beaucoup d'images qui parlent, et puis toutes les images que montre la télévision, il y a des gens apparemment qui sont morts, ils les ont montrés en train de voter. Est-ce que France a khrjet ou la mazal? Bref, donc ce qui les intéresse, eux, c'est cette minorité qui est complètement manipulable. Vous rajoutez à ça ceux qui les serviteurs, et puis ils vont augmenter ça d'un taux qu'ils vont rajouter chez eux. Ils vont vous annoncer peut-être 15%, 20% de participation. On revient à la légitimité du futur désigné par ces urnes complètement bidonnées. Il ne peut pas être président, il ne peut pas être chef d'État. Moi, personnellement, je ne le reconnaîtrai pas. Je ne suis pas seul. Les élections, est-ce qu'elles ont un sens quand elles n'ont pas eu lieu sur tout le territoire national? Il n'y a aucun pays dans le monde qui peut valider des élections s'il ne se passe pas entièrement sur l'ensemble de son territoire. Donc moi, je ne peux pas parler d'aucune légitimité pour l'issue de cette élection. La seule légitimité, c'est celle
de ceux qui refusent. Donc, on revient à la majorité. Ce sera le président de la majorité. Autrement dit, la majorité, c'est ceux qui n'ont pas voté. Autrement dit, c'est ceux qui n'ont pas voté qui doivent dégager d'un, avec un mécanisme. Donc, c'est pour cela que l'Urba, ils vont désigner quelqu'un qui va diriger, ou bien d'une façon collégiale, ils vont diriger ce pays extraordinaire avec ce peuple qui a démontré que le Max est une invention de ceux qui gouvernent maintenant, entre autres, Gaid Salah. S'il voulait réellement éliminer le Max, depuis quand qu'il était aux responsabilités, qu'il ne nous la fasse pas à l'envers. Il ne faut pas qu'il... Moi, je suis de la région. Je connais très bien l'histoire du Les Algériens ne sont pas des régionalistes. الوسائل التي تلعبها الآن السلطة عديدة جدا. خلينا الآن أخذ مثال فقط باش نحلو أكثر. تلفزيون الجزائر اليوم في بعض من الصور هي التي رصدت وقائع الانتخابات على سبيل المثال في وهران في الجزائر العاصمة في البليدة، حتى إن قلت إن قلنا بأنها يتيمة، حقا يتيمة، ليست فقط يتيمة كقناة، يتيمة في وسائلها، يتيمة في بثها، ويتيمة أيضا في الصور التي تبث. هناك فبركة واضحة وتمام من ناحية من ناحية الصور، من ناحية الفيديوهات. إلى متى الآن تبقى قناة اليتيمة، أو لماذا لا تدرك اليتيمة بأن الشعب الجزائري خلاص يعني لا يريد مثل هذه الصور، وأدرك حقيقتها وأنها تتماشى مع النظام وأنها قناة تابعة للسلطة تماما. Et elle est censée être une chaîne publique, normalement. Et qui dit public, Chabir, bien sûr, le Chab. Donc, c'est pas une télé publique, c'est une télé poubelle. C'est une télé poubelle, c'est-à-dire, à chaque homme, c'est une télé zbel. Donc, ce qui fait que. Qui m'a dit, déjà sur qui trouve une élection présidentielle intéressante réassia monsieur égal communal car la commune on a pas réassia ou tu veux les assis dit malish on prend le 10% de participation peut-être ou bah 10% c'est déjà un désaveu. Le résultat des urnes il est là, 10% pour une présidentielle. J'ai pas souvenir en a dans l'histoire. Il y a eu des présidentielles à 10% dans pour le moment, 11h. Les qui a voté en 2014. Jusqu'à présent, je veux dire, l'alem a été hack. Donc, moi, je suis hack à l'alem. L'alem a été hack à le sultan. Parce que l'alem, il est scotché par rapport à ce peuple, à ce que fait ce peuple. Je veux dire, l'homme Chamis et Zahiri, il est en train de donner des leçons au monde entier. Enfin, donc, on a plus de et où je suis pour le cas, mais de toute façon, ça a été dit. Milan Kandora, qu'est-ce qu'il a dit Milan Kandora? Grand écrivain. Où est-ce qu'il a dit? Les épigones, c'est-à-dire les suiveurs, maintenant pour le chien, les épigones sont plus radicaux que leur initiateur. C'est-à-dire les Hamshita. Il est étonné, il est ébahi par ce peuple. Il n'y a que cette sultan qui m'a dit que je suis là. Donc pour moi, donc c'est des gens, même sultan avec aux ordres. C'est-à-dire les ordres, les djihadistes, ils sont obligés. Ils ne peuvent pas déroger. Ils ne peuvent pas. Quand j'ai dit qu'ils ont le pouvoir, vraiment ont le pouvoir, il y a eu des interférences extérieures. Le cas de Kimal, le sahab, le pays du Golfe. Mais là, je ne sais pas si je suis là. Bien sûr, ils sont sous les ordres. Donc ils ne peuvent pas dire. Parce que le cas de Djihadistes, quand ils ont le droit de l'Ihtizaz,
يعني ان طونسوا بو دو فير ديال دو بتي بو كميه تاع رجله يا رمي خلاص قال يا خويا سي بون خلاص بهديله دونك سان بو ات كو دي او سي سي دي بيلون هادو لهم بو بوفوار وما تنيك سي دي يضربوا الشتاء ا دوطر الامارات وكذا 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 يعني الشتاء بعنجد دا وي باسكو سون بليجي ديكسيكوتي لي زون هذا ما كان سي بور سا اللي ما قدروش بو با ولهذا لم يصل ما عندوش الاختيار جميل خويا يزيد طبعا عندما سمعت احصائيات 7% على الساعه 11 وكانك بحاله استهزاء لم تؤمن بهذه الاحصائيات تما 7% على 11 قال لك فوتو 7% على 11 يعني هذاك الشيء خاف الاحصائيات التي الان يقدمونها على سبيل المثال يقول لك على الساعه على 4 ولا على 5 ستصل احصائيات الى 12 ولا 13% ما عندكش ثقه في الاحصائيات التي يقدمها الان لا لا دوك نعطي لك الاحصائيات الحقيقيه اللي ما قدموهاش كيفاش منين يعني تحدثنا على المصدر ايضا الاحصائيات تاعهم واش يقولوا واش عندهم كوم كونسين كاوامر قالوا لهم كل مكتب اقتراع فتحت ابوابه تفتح برك يفتح الباب بوطه الناس ولا ما بوطاوش العشية تمنية حسبوا باللي نص 50% المسجلين يعتبرون انهم ينتخبوا المكتب يتنح اللي تنفتح وتنغلق يعتبر انه انتخب بنص بالمية احصائيات العشية في الليل يقدروا يخرجوا لكم هذه 50% طيب يفوتوها يقدروا يخرجوا لك 52 62 احصائيات يفوتوا ال 50 ما تحسبوا مالو ما واش ندير لكم واحد النتيجه نقول لكم ندير لكم ان كونستان دوك نحكي لكم ملاحظه ندير لكم تقريبا حنايا منذ واقيلا 40 50 سنه وحنا عايشين في نظام اسود كي قلت لكم يوم اسود ونظام اسود خرجنا من منذ 9 شهور وقبل 9 شهور كنا عايشين في هذه المرحله هذه شنو هذه المرحله سيكيتواز ودوك العشيه الاحصائيات كي يخرجوا واش رايحين الحكم واش راح يفرض علينا على الشعب ما تبداوش هنا يعني نهضر معاكم نتوما تبداو تفلفسوا حبوا يخرجوا هذا يطلعوا هذا يمشي مع قيد هذا يمشي ولا ما يمشوش يعني كان بوبيا يخرجوا يقول لك هذه هي الرئيسه ما تبداوش تفلفسوا غدوه راحين يخرجوا لكم هالك راحين يدخلونا في العهده الخامسه الجوز ها وين راحين نوليو كنا في 4 عهدات سوداء راح نستمر في العهده الخامسه السوداء وشكون اللي بناها ها واش راح يخرجوا لكم ها وليك مازالنا تحت السيطره تاعو 4 عهدات والخامسه مازال يحكم فينا ها وين رانا رايحين النتيجه هايلك اخي يزيد من فضلك ولا توقف عندك في هذه النقطه 4 العهده الخامسه السوداء راح يجوزوها غدوه يلو كان ينتخبوا 10000 قط ينتخبوا يزيد عندما تقول خمسة فترات سوداء وغدا أيضا في فترات سوداء الشعب الجزائري لكن من جهة أخرى كاين شعب رفض ذلك رانا في 4 ها نحن في 4 مازال هذه أنا نعلم الغيب الخامسة راهي جاية من بداية من غدا برئيس جديد مؤسس العصابة بناء العصابة وجذور العصابة كاين حيله مخلي موراه 100,000 عضو العصابة انا ضده من بكري وضد العهده تاعو الخامسه تاع الدور تاع اليوم اللي راهي في الصناديق اليوم هو ونظام تاعو لا استعرف بك ما استعرفش بك في حاله الغياب يعني دخل انا رافضك ما نقبلكش يا شعب هاد التصويره مازالها تحكم فيكم مازالها الصوره هذه مازالها هي اللي تحكم امي لعبوا لكم اللعبه بعشرة ولا فوطيت ولا ما فوطيتوش هاو يحكم علينا هذا هذا هي صورة ولا هذه الصورة ولا إله رب قال لكم هذا هو ربكم الأعلى صورة غدوة ولا غدوة يجيبوا صورة تدخلها كيف كارت يقول لك يحكم فيكم ومن اللي خاف عنده اللي يسيروا فيه نعم هاو اللي حقنا نرفزة في التحدث علاش أنا أبدأ بنقطة وين توقفت أنا أبدأ بها بسؤال عبد السلام قال بان عاشت الجزائر في 5 عهدات سوداء رانا في الخمسه يعني العهده الخامسه ستكون سوداء لكن اريد فقط ان اطرح سؤال
أنا شفنا الآن عندما التقى المترشحون يعني قبل عدم التقاء كل واحد يعني قدم مشروعه وبرنامجه وبعض الأسئلة التي سئل توجهت إليهم قالوا لو أنت على سبيل المثال يا ميهوبي أو يا بن فليس أو تبون لو تصبح رئيس الآن الجزائر ورفضك الحراك ووصلك كيف ستواجه هذا الشعب؟ قالوا سأجد نوع من الاستراتيجية من أجل تربية مطالبه. أنا أريد فقط أن أطرح إليك سؤال يا عبدو، نفترض أن هناك رئيس غدا، كيف سيقابل الشعب الجزائري وأي آلية سيستخدمها من أجل وقف هذا الحراك إن استطاع؟ دابور معلومة نسبة محمد شرفي وهدر عند نسبة جديدة على ثلاثة لحقت 20% حسابه أرقام النظام أرقام السلطة هذه 20% يعني في أربع ساعات في أربع ساعات 20% يعني مش يقولكم بلي النظام أم موجود سيناريو ما مش راح يقولنا بلي نسبة بس شفنا جماعة في البلاطو تاع التلفزيون تاع الشيتي تاعهم قالوا لا المرة هذه مش راح يكون فيها 70-80% وهذو ماشي أرقام ديمقراطية راهم وجدوا الجزائريين بلي المرة هذه شوف النظام الجزائري كيفاش يخدم نظام ذكي وحيد عنده الخبث المرة هذه على 6 وزاليفور 3 على 6 ونص يقول لك فينا 44 45 من الجزائريين فوطاو وهذه معناتها حنا وني بون تان دو تريشي ما نقولكمش ارقام تاع الديكتاتوريات انظمه ديكتاتوريه تاع 80 تاع 70 90% راح يحضروا واحد الرقم بين 40 45% هذه واش معناتها؟ هذه سنغوفون بلي النظام الجزائري قبل ما يدخل في 12 ديسمبر كان عنده اون فوي دو روت شوف واش هو علاش اليوم رانا في مشكل كبير ولا شنو هو الحراك ما كانش عنده اون فوي دو روت والنظام كانت عنده في دروت لا في دروت تاع النظام كانت فيها اكزاكتومون 9 باج كانت مكتوبه وكانت عند لا ديريكسيون سونترال دو سيكوريتي دارمي سي ا دي سي اس ا كي تي لو سيرفيس دو انسينمون دو لارمي في لي 9 باج هادو داروا ان بلان بوتفليقه قبل ما يروح سعيد قال لهم اوكي خويا ما تجوزوش خويا اعطوني عام سعيد اعطوني عام ندير كونفيرونس ناسيونال انا نجيب لكم واحد وخويا يخرج ونحن نخرجوا حنا نجيبوا واحد لارمي كي فهموا بيناتهم شيف ديتا ماجور كي يقول لك لارمي سي وي بونوم سي لي شيف دو ريجون سي لو بن علي بن علي داكاد ريبوبليكان كو لي فورس ايريان مبعيزه اي بشنقريحه لي كوموندون دي فورس تيريس وكاي صار سي وي توم كي ديسيد هادو الشياطين هادو واسيني وقايدي هادو خدامين عندهم هادو خدامين يجيبوا القهاوي ويجيبوا لاتايات ما عندهمش بوفوار حنا ما لازمش نضيعوا وقتنا نديروا على دي زومبيلونس ولا نتهاو ناس يجيبوا القهاوي حنا لازم نهضروا مع مول القهوه مول القهوه ماشي اللي يجيب القهوه هكذا باش ما نربحوا وقت قال لك لا داروا قال لك حنا بوتفليقه هذا ما فيه حتى خير خلاص الشعب كرهو اون فادوني اون بوب سو كيل فو L'armée a cru que le peuple veut uniquement le départ des Bouteflika. Quand l'armée a découvert que le peuple aime changer le nidam, il n'y a pas d'autre chose. Parce que changer le nidam, c'est qu'ils sont vraiment tannés. C'est les privilèges d'eux. Dans une feuille de route, la fin d'année, ils diront une élection. Ou bien, je pense, mes prévisions, d'après mes informations, il peut y avoir un deuxième tour. Capable de donner un deuxième tour, علاش? Parce que quand il donne un deuxième tour, il va y avoir un janvier. بس كلا وش يصير نورمالمون نورمالمون لي ريزولتا غدوه ان شاء الله بالجمعه بعد كاع عندك 10 ايام تاع الركود 10 ايام تاع الركود من يبداو كل كونسي كونستيتيسيونيل فاليدي ال 10 ايام تاع الركود ديجا حنا راه في الدالي اذا قالوا فيها دوزيام تور عندك كومباني الكترال ولي دو تاني كونديدا وفازير 10 ايام ولا 15 يوم سي تادير دو 19 جانفي باش يدير لك دوزيام تور ويربح بيك وقت ويدخل بيك 2020 هو يربح الوقت لان الوقت هو في صالحه ماهوش في صالحنا كيف يخدموا باش يفهم اكثر المشكل كيفاش يخدموا الوقت يخدموا لانه واحد يربح المصداقيه الدوليه كي يدير لك الدوزيام تور يبين اوروبا وامريكا والدول الاخرى ان انا ماشي سوريا انا ماشي السودان ماني نخدم نضرب دي فوا نضرب نرفد نرميهم في الحبس ولكن كاين ناس اكسيتيرا وهم يجوا لليون اوروبيان جو تو دوني انفورماسيون بروكسل يا بلوزيور تينك تانك يعني دي كوليكتيف qui sont proches de Bruxelles, qui sont à Alger. Mais d'où est-ce qu'il y a des gens qui sont à Alger, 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 في الصحراء في برج باجي مختار كان يحبوا على الشناوة كاين شي هذا الشناوة هما شنو هما علاش يبحوا وقت هما يبحوا وقت با
باسكو في الفوضى هذه تخرج عليهم راهم يديروا في الصفقات تاعهم راهم يديروا في القوانين تاعهم باش الرئيس يكون جاي كما قال خويا يزيد عنده الحق حيكون تصويره كاين عندنا رئيس والرئيس ما عنده ما يدير القوانين كاع داروها قبلو يبغى جوست كونكريتيزي ميتنو هذا الرئيس هذا واش راح يدير يبدا وقت هذاك يربح وقت كيفاش يربح وقت يخرج لك الحبسيه من الحبس يخرج لك كريم طابو يخرج لك بورقه يخرج لك بشحال عندنا واحد 160 واحد يبغى يبيغي لي زوطاج يبغى يبيغي لي زوطاج حنا نضرب حنا شويه فرحه نضيعوا شويه وقت مع الفرحه هذيك ونبوسوهم وكذا وكذا ديجا راح عندنا بريمي تريميست تاع لاني 2020 زيد من بعد يبغى ديسودغ لو بارلومون ها واش راح يدير رئيس جديد يدير دي زيليكسيون ليجيسلاتيف اونتيسيبي نروحوا كومباني ليكتور واحد اخرى ونسبوهم ولا الانتخابات ها ربح دوزيام تروا مو واحد اخرين تلقى روحك في 2020 وحنا غير نربحوا ويدوا في الوقت وحنا غير نجروا موراهم علاش باسكو حنا ما عندناش اتجاه سياسي اللي حابين واش ما بناش شنو حابين لازم اليوم حنا نعرفوا واش انا حابين شكرا اذا هذا حسب واحد يربح عام عامين من بعد يستنى اذا طلع لي بريد بترول راه وصلك او يدير الامن الاجتماعي يبدل رجمه واذا ما طلعش بريد البترول يروحوا السعوديه والامارات يسلفوا لهم شويه نقطه اثرت نقطه جد مهمه ابدا بك ايضا السيد مجيد تحدث قال بان الرئيس الجديد او السلطه باكملها ستحاول ان تربح الوقت ستكون هناك مشاريع وستكون هناك خطة ينتهجها الرئيس الجديد بين قوسين منها أنه سيطلق سراح المعتقلي وهناك إصلاحات سيقوم بها هل حسب رأيك أن كل هذا الإصلاحات وكل هذه المخططات التي سيقوم بها ستهدئ من وتيرة غضب الشعب؟ أنا ما أصدقه الرأي في الخطة التي تحدث عنها خطة رئيس الجديد أصحاب الحكم أصحاب القرار هي خطة حقيقية هي خطة هي الخطة التي وضعوها لكن on est pas dans des sciences exactes voilà il y a beaucoup d'imprévus c'est-à-dire un des éléments sur lesquels ils avaient tablé c'était l'embrasement donc de la dite région Kabylie voilà pour essayer de jouer sur cet élément et quitte à sacrifier toute une région d'Algérie parce qu'il ne faut pas penser que c'est des gens qui portent l'Algérie dans leur cœur. Moi j'ai plus confiance dans un ennemi déclaré que dans ses ennemis comme je vais pas dire des mots je vais pas les faire similitude avec certains animaux. Bref, Dieu garde moi de mes amis, mes ennemis je m'en charge. Voilà, tout à fait. Donc, parce que, bah, écoute, on a des lectures, on a des lectures réelles, on a d'expérience dans le domaine, on a assisté à pas mal de, à pas mal de mouvements. Donc, le pouvoir, certes, la feuille de route qui vient d'énumérer Abdousma, c'est leur feuille de route. Mais de l'autre côté, ils n'ont pas les bras croisés. Ils s'attendaient, eux, ils s'attendaient qu'il y a 3 mois, que la Kabylie allait s'embraser. Et jouer sur le séparatisme. Voilà. Mais il se trouve que ça n'a pas marché, cette technique. Maintenant, leurs présidentielles ne marcheront pas. Parce qu'ils vont vivre autre chose. Les Algériens ne vont plus jamais rentrer chez eux. C'est terminé. C'est terminé. Voilà. Mais, donc, on va revenir à la Bouddha Ajnabiya. Ou Safakat, la Tama. De gré à gré entre l'Algérie, un certain nombre d'entreprises ou bien d'autres pays. Safakat, c'est non avenu parce que c'est ceux qui ont signé au nom du peuple ne représentent que les intérêts de leur mentor. Ce ne sont pas les intérêts du peuple. Ils sont ils sont inconstitutionnels. C'est-à-dire, si on peut utiliser, ils n'ont aucune légitimité constitutionnelle pour signer quoi que ce soit. D'ailleurs, même un certain nombre de nominations sont illégitimes. Donc, moi, je ne pense pas que ça va aller au-delà. Quelle que soit la personne qui va sortir, peut-être moi-même, moi, je partage le fait qu'il y aura éventuellement un deuxième tour. Mais c'est un deuxième tour très risqué pour le pouvoir, parce que ça peut s'embraser d'une autre façon. De la façon dont ils s'attendent le moins. Les pays étrangers ont tous leur service de renseignement, et d'ailleurs, a priori, ils n'ont pas besoin d'énormément de personnes qui travaillent dans le domaine. Il y a des algorithmes qui analysent les réseaux sociaux, ils savent à peu près ce qui se passe. Ils ont des centres d'écoute. Human qui redroue, qui détient un discours, t'as l'impression qu'ils s'adressent, je sais pas moi, dans sur quelle planète, pour quel peuple qu'ils s'adressent. Il faut qu'ils s'adressent aux invisibles. Même chez les invisibles,
ils ne seront pas d'accord avec lui. Ils trouveront que c'est trop, c'est beaucoup plus bas. Voilà, donc moi je ne pense pas. Moi ce qui est important, quand il parle de Hira qu'il fallait qu'il s'organise, à chaque fois que quelqu'un émerge, il le met en prison. C'est ça. C'est ça le problème. Excellent. Le Hirak, il a eu raison de ne pas se structurer. Par contre, ce qu'il faudra spécifier, c'est la faillite des partis politiques. Ah oui, c'est un bon sujet. Ça, c'est la faillite totale, quel que soit le parti politique. Parce que chaque parti, il essaie de tirer la couverture vers lui. Exactement. Donc, il n'y a pas de projet qu'on a, واللائكيين والجهويين وغير الجهويين نتفاهموا على un minimum une plateforme et puis de travailler sur cette plateforme et d'exiger là le peuple va les suivre. Là on aura c'est-à-dire des politiques devant nous qui pourront discuter avec le pouvoir, mais le pouvoir il est discrédité. Je vais vous dire, ils ne sont pas en position de force pour négocier quoi que ce soit. Ils peuvent claironner H24 sur les chaînes de télé. C'est-à-dire, s'il faut vendre quelque chose 10 dollars, ils vont le vendre 5 dollars. Parce qu'ils n'ont pas de moyens de rétention et de pression sur leur partenaire. Donc, ils sont acculés. Voilà. Ils se retrouvent en position d'acculés. Ils achètent leur poste, leur stabilité sur le pouvoir momentané de l'étranger. Ça ne vient pas de l'intérieur. L'intérieur, اخي يزيد ما هي الحلول اعطينا الحل الان ترى مناسب في هذا الوضع الان خلاص غلقت الابواب لا يوجد حلول من اجل نخرج من هذه القوقعه ولقد كل المنافذ وش الحل الذي ترى مناسبا في هذه الوضعيه هل ستواصل هكذا بدون وضع خطه بدون وضع برنامج بدون هيكله الحراك وش تشوف انت يعني الحل المناسب الان من باش نخرج من هذا المفترق ما السؤال تاعك هذا راسي مخربط ما فهمتوش وما قلتش كاع اعطيني الحل كيفاش تشوف الحل واش هو الحل واش ندير والله راسي وحابس solution ouais. Des solutions le vote d'un mec c'est une chose mais c'est existé ou là ma ne doit pas faire toi ça dans ton temps ou même pas faire tu as quelque chose à dire ben bias ben j'aime le hal tu as شوف انت كاش حاجه يعني شوف كيما كتبت انا يا البروبليم كيما قال حبيبنا. Le problème, c'est qu'aujourd'hui, il est vrai que le Hirak trouve sa force dans son horizontalité. C'est-à-dire que, comme on a vu, chaque fois qu'il y a un Wahab, soit il y a un Habs, ou soit il y a un Tiki. Il y a un Tiki qui a dit que l'Abdou Smar, il y a un Tiki qui a dit que l'Abdou Smar, il y a des photos de sa tête, ou la copine de sa tête. Enfin, des trucs bas, des coups bas, qu'on appelle les coups bas. Ou là, il y a un Donch, moi je dis, il y a أو سب أو قال هذه ميليشيات أو سب كذا وكذا أيديه باسكو أتانتو موال دي تروب دو لارمي كوم كوا زعما لارمي كاع عندها موال صغير تسمى نامبورت كال انترنت كما سمعت انترنت الدواء أن سب انترنت يوتيوبر يهضر مع صحابو الدواء باسكو إلا توشي موال دي تروب تسمى انديريكتومون عم يسبو في الجيش تاعنا هاد صحاب السلطة عم يسبو في الجيش تاعنا تسمى مالا غدوة تجي كاش عادو أون فاس إما لا ما يديروش ما يضربوش معاه يديروا له يوتيوبر يسبوهم يطيحوا المرات عليه لي زاد نو جو دي سا بو سو فون ميتافوريك سما جوست بو ريغولي لو بروبليم سي شنو إلي فري كو أ مون دوني il faut qu'on arrive à trouver des solutions aussi parce que ça va pas perdurer comme ça parce que cette année depuis 22 février تخرج الناس واحد يخلي له ولادو واحد يخلي عائلته واحد يخلي خدمته دونك il faut pas que non plus كيما قال عبد الصمد faut pas qu'on se retrouve à 2021 à faire du Hirak. Donc à un moment donné, il faut accepter, dire, voilà, maintenant, il faut trouver des solutions. Non. Et là, je pense que ce Hirak, comme chef des Zahiri, il a cette capacité d'adaptation. Andou a la capacité d'adaptation. La preuve, regardez ce qu'il a fait depuis le 22 février. En même pas 10 mois, il est arrivé à se politiser, il est arrivé... عشان انا شفت ما كاينش تهضر عنده واحد دونك الناس كاع ولا القانون دونك الناس كاع ولا القانون دونك اون فا بروفيتي دو سيت كاباسيتي دادابتاسيون تاع الشعب الجزائري دونك هذا العراق لازم يتهيكل في حد ذاته هو ان انتيريور دو لانتيريور جميل دو لانتيريور باسكو يل في بلو كونفيونس ان اكستيريور كيما قلنا اون ا دي بارتي دوبوزيسيون دو باكوتي
tous ensemble, gars dans le même sac. Gars, quand je dis gars. C'est-à-dire, on a des parlements marionnettes, et il faut dire vrai, oui, pour toucher 40 millions de dinars, 40 millions de centimes de dinars. Rien, tac, hop. Avec un niveau. Alors, le niveau, laisse tomber. Niveau Naïmazal. Niveau 3e sous-sol. Niveau 3e sous-sol. Le moyen. Donc, aujourd'hui, il faut qu'il taïkel. Ou le héros, donc, mais je vais le faire. Donc, il faut qu'il taïkel. C'est-à-dire que maintenant, le héros s'organise chacun dans son quartier. De, on a une connexion entre les quartiers. C'est-à-dire ce qu'on appelle des comités de quartier, des ateliers de quartier. Mais si vous voyez, les comités de quartier, ils font connexion avec les comités, tous les quartiers de la commune. Ça fait longtemps. C'est-à-dire, on a une connexion, les quartiers de la connexion, les quartiers de la commune. On a obligé, les chordjous, ce qu'on appelle les leaders. Les chordjous obligés. Dès qu'il y a un groupe, à un moment donné, il y en a qui ont du charisme, qui vont. C'est-à-dire, leur personnalité. Leadership naturel. Voilà, leur personnalité va s'imposer. Donc, on bat un des clés responsables de communes, on bat connexion avec les daïras, toutes les communes de la daïra. On bat toutes les communes de la daïra, toutes les daïras de la wila, etc., etc. Donc, déjà, on commence à s'organiser à ce niveau-là. Donc, il devait bien nous dire non. On bat. Parce qu'on va qui dehors des responsables, mais chab, nasgat tirfait. Parce que machi jamel barra, machi opposition mu'arada, t'as pas les postes ou les quotas. Donc chab, il faut dire tiqa, il te bat. Non. Le flan ou la flan, on va même dire les dames et tirer les, et du coup, je veux que j'arrive ça, chab, il faut le ma'alish. C'est-à-dire le ma'alish. T'as n'est qu'un problème, les raoui'ata, le hirak, yani bachi, il dit le nukhba, men andou, trop j'ai dit, andou, c'est les différents courants. كاين بزاف ديال العديد من الاتجاهات سواء سياسيه دينيه اكسيترا سكي فيك لي زوبينيون سون ديفيرون لي كون بوكو دوبينيون ديفيرونت اي بوكو دو كورون ديفيرون ما قداش هذه ولا في صالحه سي تادير لو تانيك لازم تانيك الحراك يتعلم باش يقول الي نحي ليغو تاعي الانانيه ديالي نحي الحراك يتروف سكون ابل ان كورون اي اون كونفيكسيون كومون ولو ما انا ما تردينيش ولكن تردي الجميع معليش نقعد سيغ مون ايغو جو ماسوا سيغ مون ايغو اي جو ماسوا سيغ مي كونفيكسيون باسكو جي اون كونفيكسيون اون اون كونفيكسيون كومون كي فا نوز اوني ا كري جوستومون ا سورغانيزي دو لانتيريور ا ستركتوري دو لانتيريور اي ا بارتير دو لا موا جو سوي كونفانكي كو دو ليدر فون ايمرجي كوم دون توت لي ريفولوسيون كوم دون توت لي ريفولوسيون اي با يخرجوا الناس ومن بعد هذوك يخيروا وندير لهم الانتخابات هذا حال يعني تشوفوا انت مناسب في هذا الفتره قبل ان نختم العدد الاول يعني هناك اعداد اخرى ايضا سنوصلها اعطينا وشنو الحلول تشوفها مناسبه الان في هذا الوقت الراهي شوف دوك لحقنا كما قال لك فيراج امبورتون دوكا عندنا بلوزيور شوما شوف كي تلحق الدونا في الطوموبيل تلحق كارفور تا بلوزيور شوما يعني لازم تخير طريقه تديها وتحط روح شوف هي نورمال مش فاهمه مليح الحراك هو حراك شعبي الشعب خرج كان عنده الشجاعة خرج ضد العهد الخامسة وفي الصيف خرج وفي رمضان خرج واليوم شجاعة كبيرة خرج يا حبيبي انت قاعد صراحة كي تشوفو قاعد صراحة الأجانب وخوفهم وبو يهضر هكذا وخاو لارمي ونسيني وطيارات وداروا ديزيزاس يفو فوا لا بروباغوند واش داروا لنا اليامات هادو داروا ديزيزاس ميليتار وليميسير كأنهم في حرب هكذا وشعب جزائري يوم خرج وربح معركة الشارع وخرجوا بارتو في قسنطينة في برج بوعريش في تلمسان ولاية الداخلية دونك الشعب الحراك لو دار واش لازم يدير ما نقدروش نطالبوا لواحد شعبي زوالي واش الحراك شنو هو زو ابريبار زوبلا لي كارتي بوبولير لي كلاس بوبولير كاين صح قاريين كاين زونسيون ولكن سي دي جون كي تي ماجوريتيرمون دي بوليتيزي سا لا فيريتي اي سون طون دا بروبل بوليتيك ميتنون دونك عندنا دو سوليوشن اما لا كلاس بوليتيك تاعنا تحمل مسؤوليتها انا نطرح سؤال وين راح حزب العمال لويزا حنر في الحبس وما داروا فيه وما داروا والو عيب عليكم من هنا تردكم ان شاء الله يماكم في الحبس وانتم في فوتريا فوت غون سور لويزا حنر سي با نابورتو كي اسكو حزب العمال شفتوه تجمع واحد داروا دو راسومبلومون بداية بداية اذا 40 بيرسون هذا ما كان بصح حنا في ليجيسلاتيف شفنا الاف الناس تجمع العمال هذا ولا حزب العمال لازم الاحزاب السياسيه بي تي لو ار سي دي لو ام اس بي لو اف اف اس
يونا كي اون دي بوزيسيون اونورابل يونا كيما محسن بلعب بس تقدمها مع الشعب يا خويا حنا سياسي ما لازمش يخرج مع الشعب السياسي لازم هو يخرج الشعب هذا في الجزائر من المطبوش ريال سياسي الشعب هو اللي يجيب السياسيين كيما شفنا معنا في الحراك في ريبوبليك كاع زعما سوا ديزون دي كوليكتيف الوغ كو موراهم كاع مخبيين دي بارتي بوليتيك مخبيين دي بارتي بوليتيك اخرج انت انت هو البارتي انت هو الحزب دونك حنا نجيبو راك جوج دور اذا السياسيين ما تروحولناش اسئله باغ اكزومبل اضراب العام La désobéissance civique, tout ça, c'est des politiques qui doivent faire ça. Mais c'est le Hirak. On a parlé pour le Hirak, on a dit que les gens ne peuvent pas faire ça. Le Hirak, c'est le Hirak qui est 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 le Hirak. C'est ça. Je comprends que je ne peux pas faire ça. Je ne peux pas faire ça. Je ne peux pas faire ça. Parce qu'on n'est pas un pays comme un vide. L'Algérie n'est pas la Somalie. C'est pas le Soudan du Sud. C'est pas. Il y a des pays beaucoup plus aliénés que l'Algérie, beaucoup plus ravagés que l'Algérie. Oui, une classe politique a bougé, a fait des choses, on a quand même. Et si je sais, M. Saïd Saïdi, les anciens d'Alfis, Makdouj, ils disent Houloul, ou Khavou, ils ont mouru le Maraka, on a besoin de Kimal Khoya Djamal, on a besoin de Houloul, si je dis, il m'a dit, M. Saïdi, il est déjà à Choukou Khaj, on a nommé la guerre de libération nationale, on a été pensé d'abord pendant deux ans, on a deux bonhommes, ou les trois blancs américains, mais ça arrive à l'étranger. La genèse de la révolution algérienne, c'est qu'à Paris. On a fait l'étranger. Les mecs d'Ona, les mecs d'Ona, les mecs d'Ona, ils nous ont dit, on a fait l'étranger, on a fait l'étranger, on a fait l'étranger. باش نقدروا نضغطوا على النظام ونديروا برنامج سياسي، هاو واش لازم منا؟ بدون برنامج سياسي وبدون حركه سياسيه الحراك نضيعوا في وقتنا وتلحق 2021 الناس تكره وباش كل ما ديجو انا نعرف ديجو تبداو يكرهوا يقول لك عينا خلاص كل جماعه وعلاش عمالك يعني وعلاش عمالك انت في الدستور تاع 2016 علاش عمالك داروا الماده هذيك تاع لازم تكون عندك ديزون دريس ناسيونال بوليتيك دو لا دياسبورا وما عندكش ما تكونش ساكن في ليترونجي وما علاش؟ سيتي بور سكيل لي زيليت Ils les ont implicitement expulsés d'une autre façon du pays, oui, c'est-à-dire sans utiliser tout à l'heure, mais c'est le mot exact, c'est-à-dire ils les ont éloignés par différentes façons. Ils les ont exclus. Parce que oui, parce que voilà, c'est ça. Alors, le gagnant de la bataille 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 de la أكيد. وقال لك maintenant الشعب هذا سي با سون رول دو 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 كيما دو فير دي سوليسيون دونك سي ا دي بوليتيك اوترومون دي الماده 8 اللي ريبريزونتون دو سي حراك نعم هذا مش قال عبدو ريسبونس مع لي ريزومي جميل تخب صحه سيتي بريمير بارتي ايفيكتيفمون في الجزء الاول فوالا حنا نسي ان شاء الله في لا دوزيام بارتي دو كونتينيو لو ديبا اون با ايسي دو سويف لي ريزولتا واش راهم يقولوا لي ريزولتا اي تو جاتي اي ابخي اون با سو روجواندر بور كونتينيو لو ديبا اون نروحو شويه واش نبغيو شويه خاوي واش نبغيو شويه لاتيت وحنا الخاوي ولاتيت حتى واحد ما جابوه منا دونك يخرج حنا ما كاين ني سبونسور ني شي ثاني والو جبناهم روحنا اكسيتيرا وان شاء الله باسكو بزاف الناس راهم يطالبوا بالحلول يا جماعه حنا دي جورناليست ما عندناش احزاب سياسيه Malgré ça, on a double casquette, on a proposé des solutions, ou la deuxième partie, on va encore proposer des solutions, parce qu'il y a une actualité. Si elle, quelle est une actualité, il faut la commenter, c'est une actualité. Bien sûr. Jamais. Après, nous, ça va nous arrêter. Nous allons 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 nous arrêter.